رازم بے خبر تا ما دا قرآن کریم دا آیتون دا تلاوت مقصد داده چه ملک اسلامی اسلامی ملک با منگو تاسی توجوڑن بے پس بانده غرزو اگر دا انسانانو پا تربیت بانده چه دا انسانانو صحیح تربیتو سکول کی تربیت بہترین سکولون موجود دی الحمدللہ اگر سکولونو کی خپل بچی چه اگر اسلامی تربیت حاصل اولیش ندا چه دا انگریزانو سکولونو کی دن نکود یو انگریزی دزدکڑی دا پارا نن ما سر زمان دوستان دا دی اصحاب بابا طرفنا دی خکولی ورونا می دی دوستان می دی رشتہ داران دی مرگر داغی والد سے بیر دا عمر لوی عمر خاون دی وجبی ورطا یادی دی وجبی اگر دا وجبی پا انگریزی سکول کی نوی یادی کردی دیکھ دا سی جبی راغلی چاگا پارسی و عربی دا اگر دا علماء و نزدک کردی دی نو پکار دا دی چا منگو تاسی دینی مدرسی دارم بے خپل سکولو نا اگنو انشاءاللہ مدرسی با ابادو پس بے ابادو مدرسو لبا خپل بچی ورکو انشاءاللہ زمادہ یقین دے کہ دا اندوانو سر جنگ را گئے او حکومت اعلانو کی چی ورزی پہ زد خپل خودے سر دا وعدکم انشاءاللہ کہ سک زیو کنزی زبد خپل بچو سر پسف اول کی ولارم انشاءاللہ نو جزد تیارم تا سے تیار نہیں دا تربیت مال مدرسے را کرے چی تب دا اسلامی سرحدات و حفاظت کے تب یوازی دو جمعات امام جوڑے گے نام تب دو جمعات پہ مسلح باندے دو امام ابو حنیف رحمت اللہ لے کردار ادا کے او پہ میدان کے با دو خالد بن ولید کردار ادا کے تب ممبر باندے قال اللہ قال الرسول بینے او دا جنگ پا میدان کے بعد دا زید رضی اللہ تعالیٰ عنہ کردار ادا کے عزیزانو دا زید کردار تا گورا زید دا احد میدان کی دا امام الانبیاء گور ترازی دا نبی علیہ السلام پہنچین لارل زید رضی اللہ تعالیٰ عنہ میں دیر کمزوری اسبان دی سور دا قائی نامدار کور تر آگئی دا حضوری پاک علیہ السلام دا کور مخیتا یو قجوری ونوال عردا او زید رضی اللہ تعالی عنہ ستر گنوخ کے روانی دی آواز کی گی اے زیدہ کمی خبری در تجڑا را وستلا کمی خبر دی جڑائی زید رضی اللہ تعالیٰ عنہ ہوئی آقائی نامدار میں سہر سبا دو خود میدان کی ولار دے اوزلا خبر نیمان ولی زمان بچے بیمارو کور کی بیماری وا کور کی دکور دا اہل و عیال نیو کس بیمار جدا غیب تلاش کے اومان کور نرات اغا بیمار ہوئی ما پریدا چی مڑ شما او کمی شمی باندی چی تزان سوزے دو خود میدان ترسے دلی دا اغا دو خود میدان کی دو تدل تناست گرمی خود دے رزیتا خفکی گی بنا که بین لگو گود شو کلک گود شو خیر دے او گودو بیزگا چی دمرا ملمانے تکلیفو کینو انشاءاللہ دے دی گرمی سلاو بدلہ بملاوی گی انشاءاللہ انشاءاللہ اللہ نے غورم در تا چھو خودے بدلی در کی دلتا ہو مخیرت کیوں زید رضی اللہ عنہ پا اغا مدرسہ کے تعلیم حاصل کرو کمی مدرسے تا چھ امام الانبیاء را دنن کی گی امام فخر الدین رازی رحمت اللہ علیہ دا علماء بزرگان پیجنی چھ دا کم شان خاوندو امام فخر الدین رازی
اغه فرمای چې سردار کونین صلی الله علیه وسلم اغه یو ځل مبارک راغې تشریف آوری وکړه مسجد نبوی شریف ته په دروازه راتنه نشو او اے محبوب علیہ الصلوۃ والسلام مبارک تیرې دو الله دا قائن امدار د قدمونو مبارک او نه قربان شم خدایا سمزیدار استرگی دی اللہ چی آقای نامدار پا سفنو تیریگی او دا مزیدار استرگی پا مزیدار صورت باندی لگی دی خواد عبادت گزارو حلق دا سوگ نفلو نکی دعا گانی غواری سوگ ذکرو نکی دعا گانی غواری سوگ نفلو نکی دعا گانی غواری سرداری کونین میدا حلق پریدی گوٹ کی دا ابو دردہ گوٹ کی دا باہوریرہ گوٹ کی دا عبداللہ ابن مسعود گوٹ کی دا عبداللہ ابن عباس پشانتی طالبان ناس تھی قرآن زدکی احادیث مبارک زدکی امام الانبیاء مبارک میں روان دے ڈارک لارو دو طلبہ و مجلس کی ناس دو دغا زید مبارک میں ورطا پاسی دو یو بل تیزان رانیز دیکھو زانو نے راغن کرل زید رضی اللہ عنہ مبارک میں پاسی دلو یو خوادیو خوالی دلو صحابہ و خسانو نے راغن کرل زید پاسی دلو بیدہ بھی نہیں کرل سرداری کونین سرگی ڈکی شلی اے زید کینا اے زید خوزی گما رن بیدہ زید مقام در تبینم دا جوند اے زید کمی خبری ادراولے زید ورتوی اے دا اللہ حبیبان تچی کلر روانوی ماستا مخ مبارک تا پجون کی دا دو یمزل دے سرگو می صبر نکولو زرمی صبر نکولو زر راتا ویلی آقا تا اگوران زامیش مکی تا گورم بید بیدا تا تا کتل نشما خونن زرن پر خودل مجبوری کرم محبوبتا تا می اولی دل ود اللہ حبیبا گورم ستا بسر باندی یو عالی شان انوارات را وریگی یو عالی شان سورے در باندی جوڑ دے اے دا اللہ حبیبا برداشت میں نکرے شتا تا ادری دلما ورمنڈے کڑلا چی یا رسول اللہ دید پار در تراغلم چی پدی انواراتو کی پدی خوشالو کی زمدر سر یوزیشم ورطوی اے زید اگورا زمان انوارات در تخکاری خو اگا انواراتو گورا کم چی زمان پا طالبانو باند اسمان نراوری گی کم انوارا چی زمان پا طالبانو راوری گی اے زیدہ اگا دا سی انواراتی چی دا اریو نور سرد اللہ ملائک رازی او اللہ نا دعا کی چی یا الہ العالمین ناس دا حلقہ یا اللہ دا دوی گناہو نا معاف کا دا ملائک رازی او دا دعا گواری تا گواری زیدہ اے زیدہ